مرحبا بكم في ولاية تيارت، مرحبا بكم، شرفتونا خويا. Ça fait plaisir، رانا في تيارت en plein air مع احبابنا، رحبوا بينا، حطونا في راسهم. Merci beaucoup، à la prochaine ان شاء الله. مرحبا بكم في تيارت مع قادة، مع يوسف، مع l'équipe كاملة. عقوبة كل مرة إن شاء الله بربي، ودار داركم انتم هما اللي دار وحنا ضياف. متشرفين. في أدرار. أدرار متشرفين. كوني أدرار. صاحبي أنا هذا اللي نقول لك، أدامو صاحبي صحيح. Salut tout le monde, ça va là, je me présente Nassera, je suis toute contente, c'est un plaisir راني معاكم. Et فايدة مرحبا بكم. تحب القبيلة نقصنا بالسعيد. لا مش بالسعيد. طاري مع البطاطا الله الله. جدا باللبن. مرحبا بكم عندنا في تيارت. اليوم حنتعلم مع صحابنا تاع أدرار، نتعلم واحد الخبز يديروه spécial ياك، يردموه في الرمل. Donc c'est une nouvelle expérience pour moi، jamais شفتو jamais كليتو. Donc voilà، حبيت نشارك باش نتعلمو ونعود نديرو ثاني. مرحبا بكم في تيارت. أني قلت له عطيني ناجم، قال لي تغلب. قهوة الصالح. يا تحية تتوصل الله يبارك. انا تحية. هاي. ايش الغاية كاش معيشة كيما هذه؟ والله العظيم نعمة ربي يدومها ان شاء الله، ونتلاقاو في ملاقات كيما هذه. شكري مينا. اي كي راكم دايرين؟ عبد علينا دغري هاي. جايش مع كاع هاد الصوالح هذه. كان سربيته كان سربيته جبناه بابا. انا غير تحس بلي الدرارة صفا. قول. صباح الخير عليكم، مرحبا بكم. انا ديمارينا. بعد ذلك احتلت من قبل الرومان، أين بنوا فيها قلعة حصينة لجنودهم من الرومان والأفارقة، وغيروا اسمها للمرة الثانية فعرفت باسم لاكاسيا. هذا الطعام انا رايح نفطرو الشلال. شوية كبروا شوية كبروا. ريسك راك غلط. ريفكا بهدلتنا. علي علي علي. Fermez les cheveux. Thank you, thank you.